ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2011-يىل 11-ئاينىڭ 7-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن سىلەرگە سۆزلەيدىغان لېكسىيەلەردىن ئاۋۋال، ئالدىمىزدا 11-ئاينىڭ 12-كۈنى ئۇيغۇرىستاندا جۇمھۇرىيەت قۇرۇلغان كۈنلەر. جۈملىدىن، ياقۇپ بەگ بەدەۋلەت، ياقۇپ بەگ دۆلىتى قۇرۇلغانلىقىنىڭ تەخمىنەن 155 يىللىقى. ئىككىنچى جۇمھۇرىيەت سابىت داموللا ھاجى جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنىڭ 88 يىللىقى، 87 يىللىقى، كەچۈرۈڭ. ئۇنىڭدىن كېيىن ئەخمەتجان قاسىمى دۆلەت نوپۇزى رەھبەرلىك قىلغان ئۈچىنچى قېتىملىق جۇمھۇرىيەت 77 يىللىقى قۇرۇلغانلىقىنىڭ 77 يىللىقىنى تەبرىكلەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. بۇ جۇمھۇرىيەتلەر ئۇيغۇرىستاندا قۇرۇلغان. شۇڭلاشقا سىدىق ھاجى روزىنىڭ سىياسىي مەسلىكى شۇكى، بۇ مەسلەك بولۇپمۇ ئىككىنچى قېتىم قۇرۇلغان جۇمھۇرىيەت، سابىت داموللا ھاجىم ئۆز ئاغزى بىلەن قۇرغان جۇمھۇرىيەت، ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش. ئۈچىنچى قېتىم قۇرۇلغان جۇمھۇرىيەت، يالتا كونفېرېنسى ۋە موسكۋا كونفېرېنسى سېتىلغان جۇمھۇرىيەت، ئۇيغۇرىستان جۇمھۇرىيىتىنى ئەسلىگە كەلتۈرۈش، ئۇيغۇرنىڭ دۆلەت قۇرۇش ھوقۇقىنى ئەسلىگە كەلتۈرۈش ۋە شۇنىڭ ئۈچۈن خەلقئارادا كۈرەشكە ئاتلىنىپ، مۇناسىۋەتلىك دۆلەتلەرگە بىز بۇ ھەقتە سۆزلەپ كېلىۋاتىمىز، چۈشەندۈرۈپ كېلىۋاتىمىز، چۈشەندۈرۈپ كېلىۋاتىمىز. ئەنىڭ ئۈستىگە، بۇنىڭ ئۈستىگە ۋەتەنداش، ھازىر ۋەزىيەت قىستاپ، دەل شۇ نۇقتىغا يېتىپ كەلدى. ئەمدى ۋەزىيەت نېمە؟ تەيۋەن ۋەزىيىتى. ئەمدى بۈگۈن جاڭ سىنجى، پەيلاسوپ جاڭ سىنجى، ئوبزورچى جاڭ سىنجى مۇنداق بىر ماۋزۇ ئاستىدا خەۋەر بەردى. چىڭقىلەپ پارتلىدى. ئامېرىكا تەيۋەننى دېموكراتىك دۆلەتلەر يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىشقا تەكلىپ قىلدى. بېيجىڭ، تەيۋەن بوغۇزىدا بوران-چاپقۇن كۆتۈرۈلىدۇ، دېدى، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 6-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتور جاڭ سىنجى. نېمە دەيمىز، ئادەتتىكى قاراپايىم تىلىمىز بىلەن، ھۆرمەتلىك ۋەتەنداش، تەيۋەننى بۇ يىل 12-ئاينىڭ 10-كۈنى ۋاشىنگتوندا چاقىرىلىدىغان دۇنياۋى دېموكراتىك دۆلەتلەر يۇقىرى دەرىجىلىكلەر سۆھبىتى ۋە يىغىنىغا قاتنىشىشقا تەكلىپ قىلىش. ئەمدى جۇڭگولۇقلار سىزىپ كۆرسەتكەن قىزىل سىزىقلارنىڭ ھەممىسى ئۆتۈپ كەتتى، تۈگىدى. ھېچقانداق بىر ئىش يۈز بەرمىدى. دېمەكچى، قىزىل سىزىق سىزىۋاتىدۇ بېيجىڭ، يەنە بىر تەرەپتىن قوبۇل قىلىۋاتىدۇ بۇ قىزىل سىزىقنىڭ بۇزۇلۇشىنى ياكى بۇ قىزىل سىزىقتىن دەسلەپ ئۆتۈشنى جۇڭگو ھۆكۈمىتى يەنە بىر تەرەپتىن قوبۇل قىلىۋاتىدۇ. بۇنىڭغا ھەيران بىز، ھۆرمەتلىك ۋەتەنداشلار. قېنى 12-ئاينىڭ 10-كۈنى كەلسۇن، ئامېرىكا قوشما شتاتلىرى تەيۋەن تەرەپتىن قايسى رەھبەرنى ياكى دۆلەت رەھبەرلىرىدىن قايسى كىشىنى ۋاشىنگتونغا تەكلىپ قىلدى؟ ياكى شۇ كۈنى ئېچىلىدىغان دۇنياۋى دېموكراتىك دۆلەتلەر يىغىنىغا، يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىغا قاتنىشىشقا تەكلىپ قىلدى. ئالدىمىزدا كۆرىمىز، ۋەتەنداشلىرىم. شۇڭا تەيۋەن بوغۇزىدىكى ۋەزىيەتنىڭ قىستاپ كېلىشى ئەمەلىيەتتە ئۇيغۇرىستان، تىبەت، خوڭكوڭ، مۇشۇ قاتار بىر قاتار مەسىلىلەرنىڭ قىستاپ كېلىشى دېگەنلىكتۇر. بىز بۇ توغرىدا كېيىن توختىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. بۈگۈن مۇشۇنچىلىك سۆزلەيلى. ئەندىكى ماۋزۇ مۇنداق. ماۋزۇنى بىر لېكسىيە قىلىپ سۆزلەيلى داۋامىدا. بۇنى مۇشۇ يەردە ئاخىرلاشتۇرايلى، ھۆرمەتلىك ۋەتەنداش.